السلام علیکم بینندگان عزیز. ما الان در مغازه ترک ها هستیم. اینجا برای خریدن گوشت آمدم و از این فروشنده من درخواست کردم که من از این قبرغه گوسفند میخواهم، لطفا برای من این رو میده کن. خودی در آلمان مقصد قاعده همین است که خودی فروشنده یا همون قصاب میده میکند، میتید چه نوعی که خواهی. خب بزور همین قصاب رو یا چه گویم فروشنده رو راضی کنوندیم که تو که ما برای یوتیوب خود یعنی این رو ثبت کنیم، میخوایم یک ویدیو کنیم. فکر میکنم که برای تمام بیننده ها جالب است، تو که میخواین که ببینن که از کجا گوشت میخریده باشد، قیمتش چند باشد، یک معلومات کوتاه برای شما میدهیم و امیدوارم که به شما معقول می شود. خب میبینیم که چگونه این دونه انمخه آماده میکند برای ما. خب در این مغازه اشیاء حلال است، یعنی گوشت های حلال است. ما همیشه از مغازه های ترکی یا از مغازه های عربی در این آلمان میخریم، چون که اینها یعنی با طرز حلال میکشن، یعنی با همون قاعده های گویم که اسلامی. البته هر وقتی که گوشت مثلا گوشت گاو باشد یا گوشت مرغ باشد، این معنی ندارد که گوشت حلال است. باید کشتن اون هم مهم است، یعنی چگونه ذبح کرده می شود، یعنی کشته می شود، این هم مهم است که باید با طرز با شکل اسلامی کشته شود. خب به همین خاطر ما از مغازه ترکی همیشه میخریم گوشت هایمان رو. خب انا اینجا ما گوشت میانی گوسفند گرفتیم. خب میبینیم که چگونه برای ما آماده کرد این قصاب. خب اینطور گفتیم که پیچون و برای ما آمادهش میکند. بازم یک قبرغه دیگه سپارش دادم، یعنی 7 یورو، یعنی 7 یورو با پولی چی میشود، یعنی 7 یورو تقریبا 70 سومون، 70 یا 80 سومون شاید شود، همین قدر پول می شود. خب انا اکنون قبرغرم خورد کرد. تا آخر ویدیو با ما باشید عزیزان و میبینیم که ما در این ویدیو چی غذایی را برای شما آماده میکنیم. میبینیم که چقدر یعنی پولش میشود. خب اینجا 18 یورو، 18.45، اینجا 6.32. خب میگردیم با خانه میبینیم. این کوچه های ما هست، کوچه های آلمان خیلی عجیب است، یعنی همه گل هایشون رو گویم که مرتب کرده شدگی هست، درخت هایش هم اینچنین، راهاش هم تازه است. خب ما رسیدیم به خونه. چیکار میکنیم؟ خمشوربوی تاجیکی. خمشوربوی تاجیکی هر کس هر خیل خمشوربو رو درست میکند، ولی رецепتی که من میکنم اگر شما کردید هرگز بازم رحمت میگوید همیشه از این رецепت میکنید. خب این گوشت ها را بریده شدگی هست، آماده هست برای ما، دیگر لازم نیست این رو بریدن. من چیکار میکنم؟ بعضی ها میشوین، البته شستن آنقدر مهم نیست، ولی من شستم چون که بیننده های ما خارجی ها هم زیاد هستن و اگر که ما گوشت رو نشوییم یا چی نکنیم بسیار برای آنها عجایب در نظرشون میتواند. برای همین خاطر ما گوشت رو شستیم، ولی در خمشوربو وقتی که میجوشونیم همون چی میگوین، همه عفونتش میبراید در جوشیدنش. خب به همین شکل هر وقتی که شما خمشوربو میکنید یا آش میکنید، هر خوراکی میکنید، اگر که 10 دقیقه یا 15 تا 20 دقیقه پیشتر
گوشت رو نمک کنید، کمک نمک کنید، همون نمک رو در خودش میگیرد. این بهترین خوشمزه میبیاید. هم گوشت هم یک خاصیت پیدا میکند، یعنی وای فایده دارد. خب این در زیر نویسش همچنین هم نویستم. یعنی تقریبا 1.5 قاشق ما زدیم در همین 1 کیلو گوشت است. اینجا 1 کیلو گوشتی گوسفند است. البته کسانی که دولینی دارن یعنی فشار خون دارن اونها گوسفند خورده نمیتونن، میتونن که با گوشتی گاو یا با گوشتی بز چیکار کنن؟ خمشوربو کنن. خب ولی این خمشوربایی که من درست میکنم کمی فرق میکند. میبینیم من مثل خمشورباهای تویانه البته سبزی و کارتوشکا را یعنی سیب زمینی و هویج را در یک ظرف دیگر به تنهایی میجوشانم و 1.5 قاشق نمک هم اضافه میکنیم، یعنی اضافه میکنیم تا که نمک را در خودش گیرد. اینها در آب میجوشانیم در این کاسولکا یا در این ظرف. وقتی پخته شد تمام شد یعنی میگیریم باز مثل تویونه. بازم در آخر میگویم که چیکار کردن در کار. این آبی یا گرم یا آبی خنک فرق نمی کند. آبی باید تازه باشد. یعنی گوشت را می اندازیم، یعنی همون 1 کیلو یا کمتر از 1 کیلو هست، ما می اندازیم در همون آب می گذاریم که خوب جوشد. ما در دوام همین کارهای دیگر را هم میکنیم. یعنی چی کار میکنیم؟ سبزوات را تازه میکنیم، سبزوات های چیز را برای چی میگه خمشوربو. انا همین کفک هایش را هم میگیریم دور میاندازیم. بعضی ها کفک های را نمیگیرن، لیکن گرفتن خوب است چون که عفونت و غباری که در گوشت ها هست در همین کفک ها در بالای همین دیده می شود. یعنی وقتی این را گرفتیم دور انداختیم، البته شربت اساسیش اون ویتامین ها یا پروتئین هایی که در گوشت هست در ترکیب آب میماند. خوب من وقتی که خمشوربو میکنم یعنی قلمفوری شیرین و پیاز را به تنهایی در همون شوربا با گوشت میجوشونم، ولی کارتوشکا و سبزی را یا دیگر چیزها را یعنی به تنهاییش میجوشونم، اونها را در دیگر ظرف میجوشونم. برای چی؟ بسیاری ها این رو شاید دقت نمیدهند ولی من در این خیلی دقت میدیم. این چی میگوین؟ کارتوشکا و سبزی، اینها سبزی شیرین است و کارتوشکا کرخمال دارد. اینها با میجاز پیاز درست نمیبیاین. وقتی اگر شما همه اینها یک جای کردید خوراک شما خوشمزه نمیبیاید. همین دقت دهید. همین کاری که من میکنم همین کارو اگر خمشوربو میکنید به همین شکل کنید خیلی خیلی با لذت میبیاید. به نهایت بهترین شوربا میبیاید، خمشوربو میبیاید. ما در این ظرف چیکار میکنیم؟ یعنی 40 میلی گرم روغن گرفتیم در این اسکواراتکا یا در این محیطوبه. ما میجوشونیم پیاز رو کمی تف میتیم و سرخ میکنیم کمی با این پسته تمات یا پمیدور باشد با پمیدور میگیریم در همین شوربایمون بعدا اضافه میکنیم. برای چی؟ برای رنگش هم طعمش یعنی مزه رو تغییر میدهد. اینجا 2 قاشق خوراکخوری نمک اضافه میکنیم. دیگر آتش خمشوربو رو هم کمتر میکنیم، زیاد نمیگذاریم. نه اول یک زیادش میکنیم تا که جوشید بعدا کمش میکنیم. خب یعنی ما الان در 3 ظرف ما خوراک کرده ایستادیم. در یک طرف اسکواراتکا، در یک طرف گوشت با قلمفور و پیاز، در یک طرف دیگه کارتوشکا با چی میگویم سبزی. خب این خمیره پمیدور یعنی پاستا پمیدور تمات است. البته این شور نیست. خب ما اینو تف میتیم تا که پیاز رو کمی سرخ کنیم. گفتیم که این پیاز رو هم اضافه میکنیم در اون خمشوربو در داخل آب.
гоҳ-гоҳ ба ҳам мезанем. ин хом пиёз ҳам каме сурх шуд. инам илова мекунем, дар инҷо ба ҳам мезанем. ҳамаги хомшурбои мо албатта сирпиёзро ҳам изофа мекунем. Сирпиёзам хушмазза мекунад ва чанд дона сирпиёз майда мекунем ва дар дохилаш мерезем. ҳарорати оташтонро яъне камтар мекунем. як қошуқи хурокхури хокаи қаламфури ширин, яъне приправаи қаламфури ширин. аллакай картошка ва сабзи мо омода шуд. мо инро дар обашро дур мерезему. албатта ино дар зарф мегирем, боз дубора дар ҷой мегузорем. хеле ҷолиб аст. ман дар балкон ба ҷое ки гул кошам, гул бикорам, яъне пиёз коридам, ман сабзавот коридам, гашничу, петрушкаву дигар, яъне аз боғи худамон ба истилоҳ, яъне пиёз мечинем. барои рӯяш яъне хуб аст. тақрибан 1 соат тӯл мекашад ин хомшурбои мо. дар 1 соат ҳамаш омода мешавад. мебинем ки хӯроки мо омода шуд. тамом ба ҳамин. хомшурбо, марҳамат ба хомшурбо биёед. ҷои шумо холе ки бениҳоят болаззат буд ва хушмазза буд. воқеан ҳам вақте аз ҳамин шаклаш дар ҳамин навор дида мешавад ки воқеан ҳам аппетитни ба назар мерасад, яъне иштиҳовар ба назар мерасад. мебинем ки масалан мисли дар маъракаҳо, дар тӯйҳо ҳамин тавр хомшурборо мекашанд. мо ҳам барои омодагии рӯза кушодан ҳам омода мебинем. хуб дӯстони азиз, умедворам ки ин видео барои шумо писанд меояд. албатта вақте писанд омад, дастгириро фаромӯш накунед. албатта дастгири шумо фақат лайк гузоштан ва узву шудан аст, яъне подписаться ва класс мондан аст. инам барои пешравии кори мо хеле кӯмак мекунад. худо аз ҳамаи шумо розӣ бошад. бинандагони азиз, хуб, акнун бардоштем дар 5 косаҳои тоҷикӣ. аз ҳамин ҷо яъне кофтему пайдо кардем мисли косаҳои худамон ки то дар ин косаҳо мисли тоҷикона хӯрок хӯрем. мебинем ки аллакай хӯроки мо омода аст. шумо метавонед инро дар хона санҷиш кунед. албатта дар ин хӯрок чизе намеравад, ҳама чизҳои табиӣ ҳаст. шумо дидед ки чӣ гуна омода карда шуд. хеле осон ва хеле содда. ногуфта намонад ки ман фақат приправа омехта накардам, фақат як мурчро омехта карда будам. каме мурч, тамом. дигар шумо дидед ки чеснокро буд. чесноки табиӣ буд, яъне худи чеснок.
خوب، این ویدیو ما به آخر میرسد. دوستان عزیز، دستگیری را فراموش نکنید. در آخر یک صلوات به پیغمبر میفرستیم. تا ویدیوهای دیگر، خدا نگهدار شما. اشتهای تام شما.